قال أرأيت إذ أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره واتخذ سبيله في البحر عجبا۔ آیا گوشت کہ آیا تو یاد بئے ہما وہدا کہ ما جاگہے گپت تلار نیمگا، گڑا بے شک کہ من بیحال کت ماہیگ و منا چہ آئیا بیحال نہ کنائینت، بلے شیطانا اے کہ من آئیا یاد بکناں و گپت ماہیگا وتی راہ ماں دریائے تہا پہ عجیبیں ڈولیا۔ نی ہمے وہدا کہ ماہیگ ماں دریایا شت، گڑا یوشع بن نونا آئیا دیت ماں دریایا روگا، بلے موسیٰ علیہ السلاما چہ اشی گوشگا بیحال بیت۔ رندا کہ آ چہ مجمع البحرین ءَ بزاں دوئیں دریایانی ہور بیگ ءِ جاگہ ءَ دیر شتاں، گڑا موسیٰ علیہ السلام سک شدیگ بیت و ماہیگے لوٹ ات۔ یوشع بن نون ءَ یاد اتک کہ اوہو، ماہیگ و دریا ءَ شتگ۔ نی موسیٰ علیہ السلام ءَ حال دات۔